مهرباني ڪر اٿي هلون. سڄو ميلو گهميو اٿئي، 8-10 هزار کپايا اٿئي، خدا جي واسطي اٿي هلون منهنجو. ڇو مان هلان؟ مان نه هلنديمين. ڇو؟ ٻارهين مهيني جو ميلو آ، منهنجو چوڙيون به حق نه آهن. ڇو ڀلا؟ نه مون کي جهولن تي چڪر کارايئي، نه مون کي سرگس ۾ وٺي هلين ۽ هن ويهن پينگهن واري ۾ نه ويهاريئي. ڇو مان هلان؟ ڇو؟ امان صبح ناڪو ڪيو ته منهنجي لاء سوئين جو پڙو وٺي آ، ان جي لاء وٺي سوئين جو پڙو ها؟ هتي پٽڪو لائين ويٺو آ رڳو. رن منهنجي ڳالهه ٻڌ، منهنجا جي ڀائر ڏسندا ته مون کي برادري مان ڪڍندا، هلڻ جي ڪوشش ڪر، هاڻي هل، منهنجو غيرت صفا زيرو زيرو ڪري ڇڏيو مان نه هلنديسانس. ڇو؟ ڇو مان هلين؟ ڇو رڳو رڳو اڌ پاء مٺائي ٿو کارائي بس هلون. مٺائي دڪان ۾ ويهاري بس هلون. چوندو چيڪلا چڙهي، چوڏيل چڙهي، مٺايون کاڌي، هاڻي ته هلڻ جي ڪوشش ڪر. ۽ هوء جيڪا ٽڪ ٽڪ واري ريل اها ان تي ڪونه چڙهي آهيان. ڇو؟ ننڍڙي ريلون گهمندي آهي. مان ريل تي ڇو نه چڙهان؟ ڏٺئي منهنجي برادري جو ڪير ڪو ريل تي چڙهي ڏٺندي اٿئي؟ نه مان ريل تي چڙهندس. ڇو مون کي ميڪ اپ ڪونه وٺي ڏني، اها سرخي ڳاڙهي ڪونه وٺي ڏني. چوندو ته پاڻ هن ڳاڙهي سرخي ۾ سٺي ٿي لڳين. خدا جي واسطي هاڻي هل، مهرباني ڪر، مون کي ڪنگال ڪري ڇڏيو اٿئي. نه مان نه هلنديسانء. ڇو؟ مون تي رڳو 500 رپيا خرچ ڪري. منهنجي ڳالهه ٻڌ، ماڻهو توکي ڪرڙي اک سان ڏسندا، بت تي ٽنڊڙيون ٿيون چڙهن. هاڻي نڪرڻ جي ڪر. پوء عزت پنهنجي هٿ ۾ هوندي آهي نه، ماڻهو مون کي ڏسندا ڇا ڪندا؟ مان نه هلنديسانء. ائي هن رن کان مان اڙيو آ، خدا جي واسطي هل هاڻي گهر، مهرباني ڪر، ٻار جاڳندا هوندا، ٻارن جون روڙون پيون هونديون. ڇو مون کي هن موت جي کوهه تي ڇو نه وٺي هلين، اتي جنهن ۾ اسڪوٽر ڦرن ٿا. ڪاڏي تون هلڻ جي ڪوشش ڪر، مهرباني. او چاچي کي ٻيهر مان پاڻ وٺي، تون ته هل نه گهر نه نه مان نه هلندس، مون کي سرخي وٺي ڏي، ميڪ اپ وٺي ڏي، ڇو مان هلان ائين؟ چوڙيون ڪونه پارائيندي ڇو؟ مان نه هلنديسانء ائين. تون منهنجو غيرت زيرو زيرو آ نه ته اهڙو مان توکي ڪٽڪو هتي ڏيان ماڻهن جي آڏي، مهرباني ڪر گهر هل ائين نه ڪر. پوء اهڙو هتي ڇو وٺي آئين؟ مان نه هلنديسانء. ڏس مان تنهنجي عزت ڪئي، توکي ميلو گهمايو اٿم، ڪنهن به ڏٺو ئي منهنجي ڀاء برادري ۾ ڪو ميلو گهميو آ؟ مان ائين هلندس ئي ڪونه، ڇو مان هلان ائين؟ پوء ڇو وٺي آئين مون کي اهڙو آهين ته. منٽ ۾ اسڪوٽري تي ويهاري چئي ٿو هل، پاء مٺائي جو کارائي بس پوء هلان گهر، ڇو هلان؟ پاء مٺائي جو کارائي سرڪس گهمايومانء ۽ نه پوء موت جي کوهه تي ڇو نه وٺي هلين؟ ان ريل تي ڇو نه وٺي ٽڪ ٽڪاري تي؟ مان چوان قرآن تي هيا ئي اهي پئسا جيڪو مون توکي سڄو ميلو گهمايو آ، ماڻهو بيهي ويا، خلق بيهي وئي، مهرباني ڪري هاڻي هلڻ جي ڪر. هاڻي مٿي ۾ سور نه وجهه، مون کي هلي گهماء ميلو. منهنجي ڳالهه ٻڌ، هاڻي ڳالهه ٻڌ، وري هي منهنجو واعدو آ، مان توکي گاجي جي ميلي تي وٺي هلندس. مون کي هاڻي. نه اچڻ نه چئه، هن ميلي تي مون کي قسمت سان وٺي آيو آهين، ڇو؟ هيٺ هاڻي هلڻ جي ڪوشش ڪر نه، رو ائين نه ڪر. هل پوء مان هلائين ٿي، ڀلا مون کي ميڪ اپ هڪڙو وٺي ڏي هلي. چوان ٿو نه آهن پئسا مون کي، هيٺ ٽڪي پائي به کيسو ڪونهي. پوء اتان جو 1000 رپيا جو وٺي آيو اوڌارو پاڙي مان، اهو ڪيڏي ڪيئي؟ امان جي لاء سون جو پڙو ته وٺ نه. هن رن کان اڙيو آهيان يا حسين، مان هن رن کي ڪيان ڇا؟ بس تون هلندينء يا نه هلندينء، سونهن ڳالهه ڪر. مان هلنديسانء، مون کي ميڪ اپ وٺي ڏي يا سرخي وٺي ڏي ڳاڙهي. مان چيو ميڪ اپ 25 وڌو، ماڻهو بيهي ويا، خلق بيهي وئي، اها عزت جو مسئلو آهي، ائين نه ڪر، ماڻهو بيهي ويندا، مون کي پاڪستان جا چارئي صوبا ۽ ٻه ٽي ٻاهريان ملڪ به سڃاڻن ٿا، توکي ڪير ٿو سڃاڻي، مهرباني ڪري اسان ننگ ڪري وٺي نه آيا آهيون، مان تنهنجي عزت ڪئي، هاڻي منهنجي به عزت ڪر، نڪرڻ جي ڪر. مان هلنديسانء، امان جي لاء پڙو وٺ نه ڀلا ٻيو ته نٿو وٺين ته. اهو به وٺون، تون ٻاهر هلندينء يا نه هلندينء؟ مان هلان ٿي. هلين ٿي نه؟ ها هلان ٿي. بس مهرباني.